أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ آئیے سبق کی طرف۔ قاف لام پیش قل، حمزہ نون زیر ان، عین نون زبر عن، میم نون زبر من، با لام زبر بل، لام میم زبر لم، کاف میم پیش کم، ہا میم پیش ہم، ذال قاف پیش ذق، قاف دال زبر قد، حمزہ صاد زیر اس، طا زبر طا اسطا، با را زیر بر اسطابر، میم سین پیش مس، تا زبر تا مستا، طا را زبر طر مستطر، فا غین زبر فغ، فا را زیر فر فاغفر، حمزہ عین زبر اع، یا نون پہ یون اعین، حمزہ عین زبر اع، نون الف زبر نا اعنا، با دو زبر بن اعنابا، زا جیم زبر زج، را زبر را زجرا، تا دو پیش تن زجراتن، نون طا پیش نط، فا زبر فا نطفا، تا دو زیر تن نطفتن، میم دال پیش مد، ہا زیر ہی مد ہی، نون واو پیش نو مد ہی نو، نون زبر نا مد ہی نونا، حمزہ با زبر اب، واو الف زبر وا اب وا، با دو زبر بن اب وابن، فا زبر فف، را قاف پیش رق فف رق، یا قاف پیش یق، را ضاد زیر رد یقرد، یا غین پیش یغ، نون یا زیر نی یغنی، تا جیم زبر تج، را یا زیر ری تجری، جیم میم زبر جم، عین دو زبر عن جمعا، فا تا زبر فت، حا دو پیش حن فتح، میم حمزہ پیش مؤ، میم زیر می مؤمی، نون یا زیر نی مؤمنی، نون زبرنا مؤمنینا، میم حمزہ پیش مؤ، میم زیر می مؤمی، نون واو پیش نو مؤمنو، نون زبرنا مؤمنون، یا حمزہ پہ یو، میم زیر می یؤمی، نون واو پیش نو یؤمنو، نون زبرنا یؤمنون، میم حمزہ پیش مو، صاد زبر صا مؤصا، دال زبر دا مؤصدا، تا دو پیش تن مؤصداتن،
حمزہ قاف زیر اق، را حمزہ زبر را، اقرا، شین حمزہ زبر شا، نون دو پیش نون، شأنن، کاف حمزہ زبر کا، سین دو زبر سن، کأسن، با حمزہ زیر بی، سین زبر سا، بئسا، یا زبر یا، شین حمزہ زبر شا، یشا، نون زبر نا، شین حمزہ زبر شا، نشا، حمزہ سا زیر اس، میم دو پیش من، اسمن، یا با زبر یب، حا سا زبر حس، یبحث، حمزہ حا زبر اح، یا الف زبر یا، احیا، حمزہ خا پیش اخ، را کھڑا زبر را، اخرا، حمزہ زال زیر اذ، ہا با زبر حب، اذهب، حمزہ شین پیش اش، دال دال پیش دود، اشدد، حمزہ را زیر ار، کاف با زبر کب، ارکب، حا پیش حو، شین زیر شی، حوشی، را تا زبر رت، حشیرت، نون پیش نو، شین زیر شی، نوشی، را تا زبر رت، نوشیرت، حمزہ حا زبر اح، ضاد زبر ضا، احضا، را تا زبر رت، احضرت، طا پیش طو، میم زیر می، طومی، سین تا زبر ست، طومی ست، فا پیش فو، را زیر ری، فوری، جیم تا زبر جت، فوری جت، نون پیش نو، سین زیر سی، نوسی، فا تا زبر فت، نوسی فت، یا ضا پیش یز، لام زبر لا، یضلا، میم واو پیش مو، یظلمو، نون زبر نا، یظلمون، یا ضا زبر یض، ها زبر ها، یضها، را پیش رو، یظهرو، حمزہ صاد زیر اس، با را زیر بر، اصبر، با یا زبر بی، نون زبر نا، بینا، کاف میم پیش کم، بینکم، با یا زبر بی، نون زبر نا، بینا، ہا میم پیش ہم، بینہم، فا ضاد زبر فض، لام زیر لی، فضلی، کاف زبر کا، فضلی کا، عین زبر ع، لام یا زبر لی، علی، ہا میم زیر ہم، علیہم، حمزہ عین زبر اع، میم الف زبر ما، اعما، لام زبر لا، اعمالا، ہا میم پیش ہم، اعمالہم، حمزہ عین زبر اع، میم الف زبر ما، اعما، لام زبر لا، کاف میم پیش کم، اعمالکم، حمزہ یا زبر ای، دال یا زیر دی، ایدی،
ہا میم زیر ہم ایدیہم یا سین زبر یس تا با زبر تب دال لام زیر دل یستبدل یا سین زبر یس تا فا زبر تف یستف تا زیر تی یستفتی حا واو پیش ہو یستفتحو نون زبر نا یستفتحون